شفتني في غرفة كذا مضيئة مرة يعني، وكانت فيها عماتي وفريدانا يعني، وكانت أمي مقابلاني، وإحنا الأربع جلاس على كرسي وأمي مقابلاني على الكرسي الثاني. ودخلت أختي وهج كذا لابسة فستان أبيض ما شاء الله، وكانت تسلم على عماتي وزي كذا. وقلت لها إنه، قالت أمي إنه معليش والله كانت ودنا إنها تسلم عليكم وتمد عليكم بفلوس وزي كذا، وبعدين قطع الحين. الحمد لله السلامة. وضي يصلي ركعتين وروح ينام، ما في شيء. بس أنا يا شيخ حلمت هذا الحلم ده. ما في شيء. القيلول كلنا الحين انا ما كان عندي قولون، الحين صار عندي قولون الحين. من البرود اللي انت فيه. انت وين موظفة؟ انا ليش قلت كذا؟ انت ما بغيت تخلصين الحلم لين جاني جفاف عاطفي، جفاف عقلي ونفسي. ما شاء الله عليك البرود اللي انت فيه، عشان كذا ما تنامين في الليل، تقعدين تفكرين ايش تسوين بكره. ما في شيء ثاني. استودعتك الله. يا شيخ. نعم. بس حاجة واحدة يعني، أنا تحلمت إنه بواحد يطلع. والله لو يقعد يطارد السنة اني ما افسره.